لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه إلى يوم الدين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الأخلاء يومئذ بعضهم لبعض عدو إلا المتقين. صدق الله مولانا العلي العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا ومرشدنا ومحسننا ومنعمنا ومأوانا وملجأنا وملاذنا حبيبنا محمد وآله وأصحابه وأهل بيته وذرياته أجمعين إلى يوم الدين. منهنجا دوستو، منهنجا عزيزو، الله تعالي جل شانه شل اسان ۽ توهان مڙني کي هدايت نصيب فرمائي، دنيا ۾ شل ايمان سان رهائي وري شل ايمان سان لڏائي. دنيا ۾ سهڻي حبيب جي در جو سچو غلام بڻائي، آخرت ۾ به انهي محبوبن جو شل پاڙو نصيب فرمائي. منهنجا دوستو! الله تعالي جل شانه جي پاڪ قرآن منجهان جيڪا آيت مون توهان جي اڳيون پڙهي آ، انهي آيت سڳوري جي اندر الله تبارڪ و تعالي جل شانه جل جلاله قيامت جي ڏينهن جو نقشو چٽيو آ. قيامت جو ڏينهن ايندو، حساب ڪتاب ۽ پڇاڻي جو ڏهاڙو ايندو، ذري پرزي جي حساب ڏيڻ جي لاء الله جي بارگاهه ۾ حاضر ٿيڻو پوندو. ائين حاضر ٿبو خدا جي ڪورٽ ۾. جيئن اڄ توهان اسان هڪ ٻئي جي سامهون مد مقابل آهيون، ايئن الله جي بارگاهه ۾ اسان کي حاضر ٿيڻو پوندو. اهو حساب ڪتاب جو ڏهاڙو الله تعاليٰ قرآن شريف ۾ ابا انهن کي ويهاري ڇڏيو ڇو ٿا هل هلان ساڳي آ. ڪريم ان ڏهاڙي جو قرآن ۾ تمام گهڻو تذڪرو فرمايو آهي. الله تعاليٰ جل شانه فرمايو ته، ڪان مقداره خمسين الف سنه، اهو هڪڙو ڏهاڙو ايڏو وڏو هوندو جو 50,000 سال جو هڪڙو ڏهاڙو ٿيندو. 50,000 سال. هڪڙي ميدان تي ساري خلق کي گڏ بيهڻو پوندو. ڪيئن بيهندا، ڪهڙي هيئت هوندي، ڪهڙي طرح سان خدا جي اڳيون پيش ٿيندا؟ الله تبارڪ و تعاليٰ فرمايو ته اهو هڪڙو هيئن ميدان هوندو، ايڏو ميدان سڌو هوندو جو ان ميدان جي هڪڙي ڪناري تي سرهه جو داڻو رکو ۽ ٻئي ڪناري تون ماڻهو بيهي ڏسي ته اهو ڏسڻ ۾ اچي ويندو. ها؟ زيدي جو چوڌاري ته جبل آهن پر وچ ۾ ته ميدان آهي نه. پر ميدان ۾ هيٺاهيون، مٿاهيون، ڪئين دڙا آهن جيڪي هتون ڏسو ته نظر نٿا اچن. پر هو اهڙو سڌو ميدان هوندو جو سرهه جو داڻو به نظر ايندو. هڪڙي کي جيڪڏهن عذاب ٿيندو، پڪڙ ٿيندي، پڇاڻو ٿيندو ته سڀ ماڻهو ڏسندا. هر ڪنهن کي خبر پوندي ته اڄ فلاڻو پڪڙيو ٿو وڃي. اهو ميدان، اها زمين ٽرامي جي هوندي. ڇا جي هوندي؟ ٽرامي جي. ديڳيون ٺهنديون ڇا جون؟ ڇا جي ڪري ته ٽرامو يڪدم گرم ٿيندو آهي ۽ گهڻو گرم ٿيندو آهي. آهو نه؟ زمين ٽرامي جي هوندي ۽ هي سج جيڪو اسان کان هينئر ڪروڙين ميل پري آهي، ڪروڙين ميل اسان کان پري آ، پر اهو سج ان ڏهاڙي اسان جي مٿون ائين گراٺ جيتري قدر هوندو. منهنجي مدني تاجدار فرمايو، اڙين جي آڌار، يتيمن جي يار، سهڻي محمد مختار، سڀ چئو صلّي الله عليه وسلّم. فرمايو ته انهي ڏهاڙي تي جڏهن سج جي تپش ۽ گرمي ٿيندي، هيٺون زمين تپندي، ٽرامو تپندو، پوء انهي ڏهاڙي تي ائين ٿيندو جو ماڻهو جي بدن منجهان پگهر وهڻ شروع ٿي. جنهن جا جيترا گناهه هوندا اوترو ان جو پگهر نڪرندو. ڪي پيرن تائين پگهر ۾ هوندا، ڪن جي پنين تي هوندو، ڪن کي پگهر گوڏن تائين هوندو، ڪن کي سٿرن تائين، ڪن کي چيلهه تائين، ڪن کي ببي تائين، ڪن جي وات ۾ هيئن لغام وانگر پگهر پهتل هوندو. اڙي دوستو! ايڏي گرمي هوندي جو منهنجي سهڻي حبيب فرمايو ته اما جيجل ماء چوندي ته پنهنجو ٿڃ پياڪ ٻچو هجي انهي کي پيرن جي هيٺئون رکان، ٻچو ڀلي سڙي پر منهنجا پير بچي پون. اهڙو دردناڪ ڏهاڙو هوندو. انهي ڏهاڙي ڪا مٿون ڇانو نه هوندي، ڇپر نه هوندو، منهه نه هوندو. ها؟ اس ٿيندي آ، پوء وڃي وڻ جي هيٺون ويهندين. ڪنهن ڇت جي هيٺون وڃي سر لڪائيندو هين ته گرمي کان پاڻ بچايان. هائو! پر دوستو! انهي ڏهاڙي تي ڪو به مٿون لڪڻ جي جاء نه هوندي، مگر الله جي عرش جو پاڇولو هوندو. الله تعاليٰ قرآن شريف ۾ فرمايو، القارعة، قيامت، ما القارعة، توکي ڪهڙي خبر ته قيامت ڇا آهي؟ آهي خبر توکي؟ ڪهڙي خبر توکي ته قيامت ڇا آهي؟ تو ته قيامت ٻڌي آ، پر قيامت جي توکي خبر ناهي ته اها شيء ڪهڙي آ ۽ اهو هيبتناڪ ڏهاڙو ڪهڙو آهي. يوم يڪون الناس ڪالفراش المبثوث، هي بتي گولو ٻري ٿو نه، ان جي چوڌاري ڏسو ته پتنگ، مڇر ڦرندا آهن. ڪي سڙندا آهن، ڪي پچندا آهن، پڄرندا آهن، ڦٿڪندا آهن، تڙپندا آهن. ڪنهن جو پر سڙي ويو، ڪنهن جي ٽنگ سڙي وئي، ڪنهن جو جسو سڙي ويو هليو. جيئن انهي بتي جي چوڌاري پتنگ پريشان هن، قيامت جي ڏهاڙي ۾ انسان ائين پريشان هوندو. وتڪون الجبال ڪالعهن المنفوش هي جيڪي وڏا وڏا جبل ٿو ڏسين، تنهنجو لاغمش جو جبل هجي، تنهنجي سيکڙي جو جبل هجي، تنهنجي زيدي جا جبل هجن، کيرٿر جون قطارون هجن، ڪيٽو جون چوٽيون هجن، پر اهي جبل ائين هلندا جيئن پڃيل ڪپهه جا ڍيرا هوا تي اڏامندا. قرآن سچو قرآن سچو ڳالها ڳالها قرآن سچو آ ها هيڏي غور ڪر ته مان توکي اڄ ڪهڙي ڳالهه ٿو ٻڌايان ها هو ڏهاڙو اچڻ وارو اٿئي پري ناهي متان چئين ته اهو پري آ نه نه اهو ڏهاڙو ڄاڻ تنهنجي مٿو اچڻ وارو آ. يوم تذهل ڪل مرضعة عما ارضعت. الله اڪبر ڪبيرا اهڙو هيبتناڪ دڌڪار ٿيندو ها ٽين رات به زلزلي جو جهٽڪو ٿيو ائين اسان ليٽيا پيا هئاسين ته ائين آواز ٿي ويو ڌوڙيو ٿي ويو، اهڙو آواز ٿيو جو ستل ماڻهو سجاڳ ٿي پيو. پر هو اهڙو ته هيبتناڪ آواز هوندو جو مائن جي پيٽن ۾ جيڪي ٻار هوندا اهي به ڪري پوندا. عورت هيئن ڳئون ويٺي ٻڪري ڏوهندي، ان جا هٿ ٿڻن ۾ هوندا، اتي ان جو دم پرواز ٿي ويندو. اهڙو ڪڙڪو ٿيندو، اهڙو آواز ٿيندو، وتري الناس سڪارا، ماڻهو ڏسندين ته ائين نشي وانگر توکي نظر ايندا، پر نشو نه هوندو، الله جو عذاب سخت هوندو. ها، نشو نه هوندو، پر الله جي عذاب جي گرفت هوندي. اڙي هي ستارا بي نور ٿي ڇڻي پوندا، آسمان پرزا پرزا ٿي ويندو. خدا جي بي نيازي سرڪار هوندي. عدالت جي ڪرسي تي رب ويهندو. عدالت جي ڪرسي تي فيصلي ڪرڻ واري ذات اڄ مئجسٽريٽ، اڄ حاڪم اعليٰ رب هوندو. پوء الله تعاليٰ جل شانه فرمائيندو ته اين الجبارون واين المتڪبرون ڪٿي آهن جبار هٺيلا، وڏائي ڪرڻ وارا، ٻانهون لوڏي هلڻ وارا، مڇن کي وڪڙ چاڙهي هلڻ وارا، ڪٿي آهن اهي ماڻهو جيڪي منهنجي حڪمن جي سامهون ڀڃڪڙي ڪندا هيا، منهنجي نماز تي نه ايندا هيا، منهنجي مسجد ۾ نه پهچندا هيا، ڪٿي آهن اهي ماڻهو جيڪي شراب پيئندا ها، ڀنگون واپرائيندا ها، زنائن جا بي حيائين گندائن جا ڪم ڪندا، ڪٿي آهن اهي هٺيلا؟ اڄ ٻڌايو لمن الملڪ اليوم اڄ ٻڌايو ڪنهن جي بادشاهي آ، حڪومت ڪنهن جي آ، ڪنهن جي حڪومت آ، سڀ چپ ٿي ويندا، ڪنهن کي جرئت نه ٿيندي جو رب جي اڳيون ڳالهائي، سڀ ماڻهو خاموش ٿي ويندا، پوء ان ڏهاڙي تي الله تعاليٰ پنهنجو پاڻ کي پاڻ جواب ڏيندو ته لله الواحد القهار اڄوڪي بادشاهي مون واحد قهار رب جي حڪومت آ. اهو ڏهاڙو ايندو. ها ته انهي ڏهاڙي تي الله تبارڪ و تعالي جل جلاله جل شانه توکون پنجن ڳالهين جو پڇاڻو ڪندو. ٻڌايو ته پير ماڻهو کوڙيون زمين تي بيٺو هوندو، لا تزول قدم ابن آدم حتي يسأل عن خمس. اهي پير اتي چنبڙي پوندا. ائين نه ته ماڻهو ڀڄي جان ڇڏائي. پگهر هوندو نه، پگهر جيڪو نڪرندو، ڀلا جيڪڏهن ماڻهو جتي بيٺو هوندو ته انهي ماڻهو جو پگهر انهي سان گڏ هوندو، هڪڙي جو ٻئي ۾ نه ملندو. پوء پير پنهنجي جاء تان چري نه سگهندا، هٽي نه سگهندو، جيسيتائين پنجن ڳالهين جو جواب نه ڏيندو. پنجن ڳالهين جو پڇاڻو ٿيندو. ڪهڙيون پنج ڳالهيون؟ عن عمره فيما افناه. پهريون الله تعاليٰ پڇا ڪندو ٻانها جيڪا عمر ڏني مانء سا ڪهڙن ڪمن ۾ گذاريئي؟ عمر الله جي نعمت آ نه، زندگي رب ڏني الله جي نعمت آ نه، رب پڇا ڪندوئي ته اها جيڪا عمر توکي ڏنم سا ڪهڙن ڪمن ۾ گذاري هيئي؟ ڇا ڪندو هئين؟ راتيون تنهنجون ڪيئن گذريون، ڏينهن تنهنجا ڪيئن گذريا، زندگي تو ڪهڙن ڪمن ۾ گذاري. اڄ جل چرندو ٿو وتين، اڄ گناهن جا ڪم ڪندو، ڀاپين نٿو. اڙي اڇڙي ڏاڙهي ٿي وئي، موت مٿو اچي ويو، ابي کي پنهنجي هٿن سان پوري آئين، امڙ کي پنهنجي هٿن سان ڍڪي آئين. يار دوست جن سان چنبي ملائي هلندي هي، اهي سوين دوست يار پنهنجي هٿن سان پوري آهي، پر تنهنجي اک نه کلي ته سڀاڻي مون کي به هيڏانهن وڃڻو آهي. کلي اک؟ ها؟ هٿ ساڻ تو ير ڪن کي دفن ڪيو، ته به ڪو نه توکي تر جو اثر ٿيو. ڪو اثر ئي ڪونه ٿيو. پر ياد رکجان، او منهنجا ادا، او منهنجا ڀاء، انهي ڏهاڙي تي رب توکي عمر جي باري ۾ هڪڙي هڪڙي ڏينهن جو، هڪڙي هڪڙي رات جو توکان پڇندو. اڄ ڪهڙي رات آ؟ اربع جي رات آ. ها، اربع جي رات آ. هي ڪيڏي خوش نصيب تنهنجي رات آ، جيڪا الله جي ذڪر ۾، حبيبن ڪريمن جي ذڪر ۾، درود ۽ سلام ۾، قرآن جي مجلس ۾ گذري ٿي. ها! پر ڪي راتيون تنهنجون ڪنهن ٻين ڪمن ۾ به گذريون هونديون. هڪڙي هڪڙي رات جو پڇاڻو ٿيندو. هڪڙي هڪڙي ڏينهن جو پڇاڻو ٿيندو. ها! اهو پهريون سوال جواني جي باري ۾ ٿيندو. ٻيو سوال. پهريون سوال عمر جي باري ۾، ٻيو سوال ٿيندو وعن شبابه فيما ابلاه. ٻيو سوال جواني جي باري ۾ ٿيندو ٻانها جواني جيڪا ڏني مانء سا جواني ڪهڙن ڪمن ۾ تو گذاري هئي؟ جواني رب جي نعمت آهي نه؟ آهي نه نعمت؟ هر طرح جون سگهه، طاقت، قوت الله تعاليٰ ڪئي نعمتون جواني ۾ ڏئي ٿو. ها پر جواني جو نشو جيڏي مهل چڙهندو آ ته پوء ان انڌ ۾ خبر نه ٿي پوي. مسڪينن غريبن جا لوڙها لتاڙيندو وتين، ظلمن جا ڪم ڪندو وتين، بي حيائين جا ڪم ڪندو وتين. ها پر توکي ادب نه رهيو. مديني واري سائين جي شان ۾ ڀونڪندو ۽ گستاخيون ڪندو وتين، ها اهو تنهنجو ايمان آ؟ ها حضور جي شان ۾ گهٽ وڌ لفظ ڳالهائي اسان جهڙو بشر هو، فلاڻو هيئن هو، حيف هجي تنهنجي حال ٻنهي تي. ها يا ڪهڙي تو دينداري هٿ ڪئي آ؟ ڪهڙو تو اسلام هٿ ڪيو آ جو عربي گهوٽ جيڪو بي عيب ذات منهنجي مٺي محمد ڪريم. خدا جو قسم منهنجي محبوب ۾ ڪو عيب آهي ئي ڪونه. آهي نه؟ خلقت مبرئا من ڪل عيب ڪانڪ قد خلقت ڪما تشاء منهنجا محبوب تون عيبن کان اهڙو پاڪ پيدا ڪيو ويو آهين جو تو ۾ تنهنجي ذات ۾ ڪو عيب آهي ئي ڪونه. الله تعاليٰ توکي تنهنجي مرضي مطابق ٺاهي ڇڏيو. ها اڄ گستاخيون ٿو ڪرين، حضور جي شان ۾ گهٽ وڌ لفظ ٿو ڳالهائين پر اهو به پڇاڻو ٿيندوئي. ٽيون سوال ٿيندو عن ماله من اين اڪتسبه مال جي باري ۾ پڇا ٿيندي ته مال ڪٿون ڪمايو هئي؟ پيسا، دنيا، دولت، ڌن، زر، زيور، مڏيون، ملڪيتون جيڪي هٿ ڪئي سي هٿ تو ڪٿون ڪيون هيون؟ پائي پائي جو پڇاڻو ٿيندو. ڳالهه سمجهه ۾ اچي ٿي ڪي نه؟ چوٿون سوال ٿيندو عن ماله فيما انفقته مال جي باري ۾ پڇاڻو ٿيندو ته ان مال کي تو ڪهڙن ڪمن ۾ خرچ ڪيو؟ اڄ تنهنجا پئسا ٻيڙين ۾ سڙي ويا ها؟ ڪاڏي ويا؟ زنائن ۾، نشن ۾، گنداين ۾، ٽي وين ۾، چڪلن ۾، بي حيائي جي ڪمن ۾ حلال پئسو حرام بڻائيندو اٿين نه؟ اهو پڇاڻو ٿيندو پائي پائي جو. پنجون سوال ٿيندو وان. الله اڪبر ڪبيرا الله تعالي جل شانه فرمائيندو سڀ درود منهنجي دلبر اللهم صل علي سيدنا محمد وآله وسلم وماذا وماذا عمل فيما علم پنهنجو پڇاڻو ٿيندو ته جيڪي ڳالهيون تو ڄاتيون، علم پڙهي، واعظ ٻڌئي، نصيحتون ٻڌئي، انهن تي عمل به ڪندو هئين يا نه؟ وعظ ٻڌي، تقرير ٻڌئي، نصيحت جون ڳالهيون ٻڌئي، انهن تي عمل ڪيوئي يا نه؟ اڄ تقرير ٻڌين ٿو نه، قرآن ٻڌين ٿو نه پيو، هاڻ تنهنجي مٿان لازم آهي هن قرآن کي ٻڌي ان تي عمل ڪر. جيڪڏهن اڄ قرآن ٻڌي ۽ اڻ ٻڌو بڻائي ته اهو به پڇاڻو ٿيندوئي، هي هي جو ڳالهيون قرآن جون تو ٻڌيون، ڇو نه تو ان جي مٿان عمل ڪيو؟ هي پنج ڳالهين جو پڇاڻو ٿيندو. جيسين اهي جواب نه ڏيندين، تيسين تائين تنهنجا پير پنهنجي جاء تان چرندا ئي نه. 50,000 سال جو ڏهاڙو انهيء ڌرتتي جي مٿان خدا جي قهاري دربار ۾ توکي بيهڻو پوندو. هاڻ تون دل تي هٿ رک، پنهنجو پاڻ کان پڇ ته تو اهي پنج ڳالهين جو ڪهڙو جواب ٺاهيو؟ عمر تنهنجي ڪٿي گذري آ؟ جواني تنهنجي ڪهڙن ڪمن ۾ گذري وئي؟ مون کي ٻڌاء ته تو مال ڪٿئون ڪمايو؟ مال تو ڪٿي خرچ ڪيو؟ واعظ نصيحتون ٻڌي انهن تي تو عمل ڪيترو ڪيو؟ جواب ٻڌاء. پنهنجي دل کان پڇ ٻڌاء جواب ته تو ڇا ڪيو آ؟ ڳالهه سمجهه ۾ آئي يا نه؟ پر منهنجا سهڻا حبيب فرمائن ٿا، انهي ڏهاڙي تي جڏهن قيامت جي حشر گاهه واري ڏهاڙي تي ڪا به ڇپر ۽ ڇانو نه هوندي، يوم لا ظل الا ظل عرشه، ڪا به ڇانو نه هوندي پر الله جي عرش جو پاڇولو هوندو. سبعة سبعة. يظلهم الله في ظل عرشه يوم لا ظل الا ظله ست ماڻهو اهڙا هوندا جن کي قيامت جي ڏهاڙي ۾ الله تعاليٰ پنهنجي عرش جي پاڇولي جي هيٺون ويهاريندو جن جنهن ڏهاڙي ٻيو ڪو به پاڇو نه هوندو پر ست ماڻهو اهڙا هوندا جن تي نه حساب هوندو نه پڇاڻو هوندو نه گرمي جي خبر هوندن نه ڪو حساب ڪتاب هوندن بي حساب جنتي آخرت. الله يا رسول الله يا غوث اعظم ها رب ڪري شل اسان به انهن ستن ماڻهن منجهان بڻجي پئون. پٽ حساب ڏئي پورا ڪونه پونداسين. پورو پئبو؟ عدل ڪرين تي ٿر ٿر ڪنبن عدل ڪرين تي ٿر ٿر ڪنبن اچيان شان والي. نوش جان فضل ڪريندي بخش جان مون ورگي منهن ڪالي. عدل ڪندين ته عدل ۾ ڇٽي ڪونه سگهبو، پر جي يار فضل ڪيو ته پوء اميد آ ته ڇٽي وينداسين. سائين فرمائن ٿا ته ست ڄڻا اهڙا ماڻهو هوندا جن کي قيامت جي ڏهاڙي ۾ الله تعاليٰ عرش جي پاڇولي ۾ رهائيندو. ڪهڙا ست ماڻهو؟ صحيح مسلم جي حديث آ. منهنجي مديني واري تاجدار فرمايو، امام عادل، پهريون عدل وارو بادشاهه، وڏيرو آ، امير آ، رئيس آ، صوبو آ، عدل ڪندو آ، ڪنهن رعيتي سان ظلم نه ٿو ڪري، پنهنجي راڄ وارن کي ناحق چٽيون نه ٿو ڀرائي، ڪنهن سان ظلم نه ڪندو آ، مگر هر ڪنهن کي پنهنجو ٻچو سمجهي ڪري هر ڪنهن رعيتي سان سٺو سلوڪ رکندو آ. اهو صوبو، اهو حاڪم، اهو عادل قيامت جي ڏهاڙي ۾ الله جي عرش عظيم جي پاڇولي هيٺ هوندو. وشاب نشأ في عبادت الله ٻيو اهو نوجوان جيڪو جواني ۾ رب جي در تي موٽ ڪندو آ، جواني ۾ بخشش گهرندو آ، جواني ۾ عمل صالح ڪندو آ، انهي نوجوان کي قيامت جي ڏهاڙي ۾ الله تعاليٰ پنهنجي عرش عظيم جي پاڇولي هيٺو رهائيندو. ها مزو ته تڏهن آ جڏهن جواني ۾ رب ڏي موٽ ڪندو. ڪر جواني ۾ عبادت، اري ڪاهلي اچي نئي، جب بڙهاپا آ گيا، ڦر بات بن پڙتي نهين. عبادت آهي ئي جواني واري نه. وقت جواني توبه ڪردن شيوه پيغمبري وقت پيري گرگ ظالم مي شود پرهيزگار. جواني جو سجدو پيغمبري عبادت آ، اري جيڪڏهن پوڙهو ٿي ويو پوء عبادت ڪري ته ائين آ جيئن بگهڙ جا ڏند ڀڄي پون، کنڊو بڻجي وڃي، ٻڪري کي ڦاڙي نه سگهي، پوء چوي ته هاڻ مان عابد ۽ فقير ٿو ٿيان. ها؟ مزو ته تڏهن آ جڏهن جواني ۾ رب جي در تي موٽ ڪرين. الشاب التائب حبيب الله منهنجي سهڻي حبيب مدني گهوٽ فرمايو، جيڪو جواني ۾ توبه تائب ٿيندو آ، اهو الله جو حبيب آ، رب جو دوست آ. صلات منهنجي سهڻي. وري صلات اللهم صل علي حبيبنا محمد وآله واصحابه اجمعين. او منهنجا عزيز ڀاء، او منهنجا مٺا ڀاء، جواني جو وقت عجيب وقت اٿئي، او نوجوان، او زيدي وارا، اڄ ٽيم اٿئي جو يار جي در تي موٽي پئو. ههڙي مجلس رب توکي ملائي آ، ههڙي ذڪر واري برڪتن ڀري محفل ۾ اڄ جيڪڏهن تون بخشش گهرين، دل جو دل ۾ واعدو ڪرين ته مولا وري گناهه جو ڪم نه ڪندس، مون کي پنهنجي در تان معافي جي خيرات ڏي، خدا جو قسم اتي جو اتي توکي معافي جي خيرات ملي وڃي. هي بڙهاپا ڀي غنيمت گر جواني هو چلي يي بڙهاپا ڀي نه هوگا موت جس دم آ گئي هو ادا جي جواني گذري وئي ٿئي ڪراڙپ اچي وئي آ ته به ڪراڙپ ڀي غنيمت آ موت اچي ويو ته ڪراڙپ به ڪو نه هوندئي. اڄ اڇري ڏاڙهي آ، اڄ پوئڙو بڻجي وي. پنهنجي مالڪ جي در تي، رب جي در تي معافي طلب ٿي. يا الله مٺي محمد پاڪ جي صدقي، حسينڻ جي ناني جي صدقي، منهنجي گناهن کي معافي ڏي. يا الله منهنجي خطائن کي معاف ڪر. خدا جو قسم حديث پاڪ ۾ اچي ٿو، جڏهن ٻڍڙو ماڻهو، ضعيف ماڻهو، اڇڙي ڏاڙهي کڻي رب جي در تي ايندو آ، رب فرمائيندو مون کي حياء ايندو آ، ڪيئن ٻانهي کي خالي موٽايان، جڏهن منهنجي در تي ايندو آ ته لکين گناهه مان رب بخشي ڇڏيندو آهيان. هاء الله الله جيء ۾ پائي در تي بيٺي دايا سين پانڌ ڳچيء ۾ پائي در تي بيٺي دايا ڏوهه مڙوئي مون ۾ عيب مڙوئي. مون ۾، اڄ بخشائڻ آئي آهيان. پاند ڳچيء ۾ پائي در تي بيٺي دانهيان. او پاند ڳچيء ۾ پائي در تي بيٺي دانهيان. فقيه ابوالليث سمرقندي منهنجا دوستو تنبيه الغافلين ڪتاب جي اندر اها روايت آندي آ، حديث بيان ڪئي آ ته حضور عليه الصلوة والسلام پنهنجي ڪچهري ۾ ويٺا هجن، منهنجو دلبر محمد ڪريم پنهنجي صحابن سان گڏ ويٺو آ، ٻاهرون حضرت عمر فاروق رضي الله تعالٰي عنه آيو آ، پر عمر جي اکين ۾ ڳوڙها هن، روئندو آيو آ. منهنجي سهڻي نبيء پڇيو، او عمر! ڇو روئندو آيو آن، ڪهڙي چيز توکي روئاري وڌو آ؟ عرض ڪيائين، يا رسول الله! قربان وڃان، توهان جي هن مجلس جي ٻاهرون هڪڙو نوجوان ويٺو آ، هڪڙو قريشي نوجوان آ، زارو قطار روئي رهيو آ، هنجون هاري نير وهائي رهيو آ، ان جي روئڻ کي، ان جي آزي ۽ نيزاري کي ڏسي بي اختيار مون عمر کي روئڻ اچي ويو آ. او منهنجا سهڻا حبيب! ڏاڍو ٻاڪاري ٿو پيو، روئي ٿو پيو. حضور فرمايو ته انهي نوجوان کي وٺي اچو. اهو نوجوان منهنجي سهڻي حبيب جي خدمت ۾ پيش ڪيو ويو آهي. حضور فرمائن ٿا، او نوجوان! تون ڇا جي لاء روئين ٿو پيو؟ عرض ڪيائين، سهڻا! پنهنجا گناهه ياد ٿا اچن، پنهنجون خطائون ياد ٿيون اچن، پنهنجي خطائن کي ياد ڪري روئان ٿو پيو ته الائي منهنجو آخرت ۾ ڪهڙو حال ٿيندو. الله الله! حضور فرمائن ٿا، او نوجوان! تو ڀلا ڪيترا ڪهڙا گناهه ڪيا آهن؟ تنهنجا گناهه گهڻا يا آسمان جا ستارا گهڻا؟ عرض ڪري ٿو، يا رسول الله! قربان وڃان، آسمان جي ستارن کان منهنجا گناهه گهڻا آهن. حضور فرمائن ٿا، ڀلا ٻڌاء، وڻن جا پن گهڻا يا تنهنجا گناهه گهڻا؟ عرض ڪري ٿو، سهڻا، وڻن جي پنن کان به منهنجا گناهه گهڻا آهن.